أيها الأستاذ، بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه إلى يوم الدين. اللهم إني أعوذ بك أن أضل وأضل أو أزل وأزل أو أظلم وأظلم أو أجهل ويجهل علي. السلام عليكم ورحمة الله وبركاته. موضوعنا الليلة فقه التغيير، قراءات سياسية في قصص القرآن، هو موضوع نحاول من خلاله استقراء المحنة السياسية التي تعيشها المجتمعات الإسلامية اليوم، وجذور هذه المحنة في طرائق تفكيرنا، ثم ما هي الحلول التي يقدمها لنا القرآن الكريم، وخصوصاً من خلال قصص القرآن. وفي قصص القرآن الكريم عبرة، وفيها دروس سياسية عظيمة تحتاج إلى استنباط واستكناء والتدبر. فنبدأ أولاً بتشخيص الداء وشرح أعراضه وملامحه، ثم بعد ذلك ننظر في الدواء من خلال القرآن الكريم. تعاني المجتمعات الإسلامية اليوم من أمراض سياسية عميقة ذات جذور في الثقافة السائدة للمجتمعات الإسلامية. في الفكر نعاني من وثنية سياسية، وفي البناء الهيكلي في مجتمعاتنا نعيش نوعا من الهرمية الفرعونية، وفي أداء السلطة يسود القهر، فشورى السيف هي السائدة وليست شورى الرأي وتمحيض الصواب من الخطأ. أما الدواء لهذا الداء، الدواء من الوثنية السياسية هو التوحيد السياسي، والدواء التخلص من الهرمية الفرعونية يكون بالأفقية النبوية. أما شورى السيف فعلاجها شورى الجماعة. على باختصار هي الخطوط العريضة لحديثنا الليلة. فلنبدأ بالمشكلة الأولى وهي الوثنية السياسية. موضوعنا الليلة, our subject tonight, dear brothers and sisters, is about the change, the method of change, and we'll try to present some reading of the stories of the Holy Quran and some lessons that we learn from these stories in terms of political change and political reform in Muslim societies. Muslim societies are suffering today from structural problems, many structural problems, especially in the political arena. And those political problems have cultural roots in our historical culture. So what we're trying to do tonight is to present some diagnosis for the illness of Muslim societies, political illness, and then to look at the stories of the Holy Quran and see what we can learn that will help us. The Muslim societies, if we look at the outline of what we'll talk about here, Muslim societies today are suffering intellectually from some kind of political paganism. There is no country today where the leader is treated like idol more than in Muslim societies. Unfortunately, we are the Ummah of Tawheed. We are the Ummah of the oneness of Allah Azza wa Jalla. We should not treat any creature and put it in the place of the Creator. But unfortunately, when you see the way our media talk about leaders, the way they are praised, the way it's just like paganism, political paganism. Structurally speaking, Muslim societies are living some kind of pyramid. The structure of the society is like a pyramid, and I will show you a pyramid about that. Something like a pyramid that was built in Egypt by the pharaohs of Egypt. And in terms of performance and decision making,
We have the method of coercion is dominating in Muslim societies instead of consultation and mutual consultation. That is the illnesses of our societies today. The cure of those problems is, first, we need to free our culture from this political paganism and to know that we cannot treat any human being, whether he's a president or a king or any kind of leader, we have to treat him as a simple human being. As for the structural problem, we need to do some kind of destruction to this pyramid that we have in our societies and to build some horizontal structure based on the equality of human beings. As Prophet Sallallahu Alaihi Wasallam said, that human beings are equal like the teeth of comb. These are the outline of the topic, so now we need to move to the details. أما الوثنية السياسية فأضرب لكم مثالا عليها من الشعر. هذه أبيات للمتنبي الشاعر العظيم الذي عاش في أواخر العصر العباسي يمدح بها سيف الدولة. فيقول المتنبي مخاطبا سيف الدولة: يا من ألوذ به فيما أؤمله ومن أعوذ به مما أحاذره، لا يجبر الناس عظما أنت كاسره، ولا يهيضون عظما أنت جابره. فالمتنبي في هذه الأبيات يخاطب سيف الدولة بكلام إذا تأملت لا تحس أنه كلام لبشر، كلام بشر لبشر، وإنما هذا لا يصلح إلا دعاء وتضرعا لله عز وجل. من هذا الذي نلوذ به في كل شيء نأمله ونرجوه ونعوذ به من كل شيء نحذره إلا الله عز وجل؟ ومن هذا الذي لا يستطيع الناس أن يقفوا في وجهه ويغيروا من أمره إلا الله عز وجل؟ مع ذلك المتنبي هذا مثال على الوثنية السياسية في ثقافتنا. وقد ذكر العلامة ابن كثير تعليقا لطيفا على هذا حينما ذكر هذه الأبيات في ترجمة المتنبي في كتاب البداية والنهاية، قال: حدثني شمس الدين بن القيم أن شيخ الإسلام ابن تيمية كان يقرأ هذين البيتين في سجوده، وكان يقول: لا يصلح هذا لغير الله. فابن تيمية كان موحدا، فكان يدرك أن هذا الكلام لا يصلح للبشر، فلذلك بدل ما يقول لسيف الدولة أصبح يقرأ في السجود ويقول: لا يصلح هذا لغير الله. فهذه الوثنية السياسية لابد أن نطهر منها ثقافتنا، لأنه ما دامت الوثنية السياسية متجذرة في الثقافة فإنها ستلقي بظلالها على البنى السياسية والاجتماعية التي تسيطر في المجتمع. So the first problem is this political paganism in our culture. And this is a good example of the two verses of poetry of the great poet Mutanabbi, who lived in the 5th century of Hijra. Al-Mutanabbi was known for his exaggeration when he praised kings and leaders. He talked about them just as he's talking to Allah Azza wa Jal. And in these two verses of poetry, he's talking to Sayyid al-Dawla and just saying about him something that is really doesn't fit for human beings. And Ibn Kathir, the Syrian historian, great historian, who has a monumental book, Al-Bidaya wa Nihaya, The Beginning and the End. When he mentioned these verses in his book, he said that his sheikh, Ibn Taymiyyah, used to read these two verses in his sujood. And he used to say, this really is not appropriate for anyone except Allah Azza wa Jal. Means what this poet is saying about the king cannot be said about anyone except Allah Subhanahu wa Ta'ala. So
This problem of political political paganism is a cultural problem, and it's deep in our culture, and we need to get rid of it. If you look at some TV channel speaking in Arabic about some leaders, it's just amazing how they talk about those leaders. Worse than what Mutanabbi is saying about the kings of his time. And to free ourselves from this political slavery in our life, we need to free our mind first from this political, this intellectual paganism that we have in our culture. المشكلة الثانية هي الهرمية الفرعونية في مجتمعاتنا. وأنا أحببت أن أستعمل الهرم خصيصا كمجاز للبنى السياسية المتكلسة في مجتمعاتنا، لأن الأهرام وإن كانت منجزات بشرية عظيمة يعني بالنسبة للمهندسين المعماريين، لكن إذا نظرنا إلى معناها الإنساني حقيقة هي تدل على العبودية في أسوأ أنواعها، لأن كان هناك عشرات الآلاف من الناس المستعبدين الذين يبنون هذه الأهرام. تقول تحدثنا كتب التاريخ أن عشرات الآلاف ماتوا لعمل الصخرة لبناء الأهرام، لكن نحن ننظر إليها هنا بالمعنى الاجتماعي وليس بالمعنى الهندسي. فالمجتمعات التي يسودها الاستبداد تكون السلطة فيها بشكل هرمي مثل هذا الشكل، فرعون على قمة الهرم، ثم بعد فرعون هامان وقارون، يعني الوزراء ورجال أعمال المنتفعين من السلطة والمرتبطين بها، ثم بعد ذلك قوى الأمن والجيش، ثم بعد ذلك الشعب المسكين في قاع الهرم، وقد تراكم على ظهره وعلى رأسه كل هذه الطبقات الظالمة المتكلسة. هذه الهرمية الفرعونية القديمة لو أردنا أن نترجمها بمصطلحاتنا المعاصرة نجدها هكذا: الهرمية الفرعونية المعاصرة. أما فرعون فهو رأس الدولة المتألق عندنا سواء كان ملكا أو رئيسا، وأما هامان فهو النخبة السياسية المرتبطة برأس الدولة، وأما قارون فهو المافيا المالية المرتبطة برأس الدولة المنتدعة به، وأما جنودهما فهم الجيش والأمن والمخابرات وهي آلياته لامتهان كرامة الناس والسيطرة عليهم بالقهر، وأما السحرة فهم مرتزقة الصحابة وفقهاء التبرير الموجودون اليوم، هؤلاء سحرة فرعون في عصرنا. ثم بعد ذلك يأتي الشعب المسكين في القاع مع عامة المظلومين والمستضعفين. فمجتمعاتنا المعاصرة إذا أردنا أن نفهمها نحتاج أن نستعمل هذا النمط الهرمي لتصويرها. وكما ترون في النمط الهرمي الفرعوني القديم عندنا هنا رأس الدولة فرعون، وعندنا في الطبقة الثانية النخبة السياسية والمالية، وعندنا في الطبقة الثالثة الجنود للقهر والسحرة للتزوير، يعني إطفاء الشرعية على سلطة غير شرعية، ثم الشعب المسكين بعد ذلك، وهو نفس الشيء الذي نجده هنا في دولنا المعاصرة. So one of the problems in our modern societies, Muslim contemporary Muslim societies today, is this structural problem that the political structure in our societies is like the pyramid of the old pharaohs in Egypt. The pharaoh is at the top of the pyramid, and after pharaoh we have Haman and Qarun. We can take them as a symbol of the political and financial elite that is benefiting from the dictatorship and connected to the dictatorship. And after that we found another group of people, the Junudahuma. Allah Azza wa Jalla talk about the soldiers of Fir'aun and Haman. And we have these kind of people today in the form of security forces and people used. They are used to impose, to persecute people, other people,
And we have the magicians of Pharaoh also, they are part of the elite. And then we have the ordinary people at the bottom of the pyramid. If we translate this in the modern language of our societies, a pharaoh is the head of the state, whether he's a king or a president, a dictator, doesn't matter what his title is. And Haman is a symbol, the symbol of the political elite that is benefiting from the dictatorship. Qarun is a symbol of a financial mafia that is also benefiting from the dictatorship. And we have Junudahuma, which is the army and the security forces of the dictator today that is used to persecute people. And we have the, instead of the magician of Pharaoh, we have today journalists and some fuqaha and some people whose role is to legitimize the illegitimate authority and practices of the authority. And at the end, we have the ordinary people suffering from all of these accumulation of oppressors. المشكلة الثالثة التي تعاني منها مجتمعاتنا هي أن الشورى لدينا لا توجد، وإنما شورى القهر والتغلب هي السائدة. وعندنا مثال من الشعر العربي القديم لشاعر يؤمن بمنطق القوة حقا ولديه مفهوم غريب للشورى. يقول هذا الشاعر وهو سعد بن ناشب: ما يمدح نفسه إذا هم ألقى بين عينيه عزمه ونكب عن ذكر العواقب جانبا ولم يستشر في أمره غير نفسه ولم يرضى إلا قائم السيف صاحبا. سؤال هي ديمقراطية الشاعر هذا المسكين، فهو يفتخر بأنه إذا هم أن يفعل شيئا فعله ولم يفكر في العاقبة ولا في شيء ولم يستشر أي أحد في أموره الخاصة، هو لا يستشر، هو فوق المشاورة، وصاحبه هو سيفه في كل الأمور. هذا هو المنطق السائد مع الأسف في مجتمعاتنا اليوم التي تحكمها الدكتاتورية. So one of the main problems that we are suffering from today also in our Muslim societies is the lack of shura. And shura is the in Islam is the foundation of the legitimacy of the authority. So unfortunately, this principle, which is a Quranic principle, but there is even one of the chapters of Quran with the title Shura, Surah Shura. But unfortunately, this principle is rejected in our life today. And instead of respecting the will of people about who leads them and respecting their will about the way they are ruled, instead of that, we are following this law of the jungle that this poet is expressing in these two verses of poetry. This poet is praising himself and he's saying that if he wants to do something, he doesn't think about it much. He doesn't think about the consequences. He never asks the advice of anybody, and his real friend is just his sword. So that kind of logic is unfortunately applied by many of our leaders today. So this is the diagnosis of our problems today, and we now we need to look at what kind of treatment we have. أما الوثنية السياسية فعلاجها التوحيد السياسي، أن نوحد الله عز وجل وأن نرفض معاملة المخلوق كما يعامل الخالق. وكما قال ابن القيم روى عنه ابن كثير في كتاب البداية والنهاية، يقول: حدثني الشمس بن القيم قال: كان شيخنا أبو العباس بن تيمية يقرأ هذين البيتين في سجوده، وكان يقول: لا يصح هذا إلا لجناب الله، يعني بيتي المتنبي. فابن تيمية وأي عالم من علماء المسلمين يحترم نفسه، بل أي مسلم يحترم نفسه، لا ينبغي أن يخاطب المخلوق
كما يخاطب الخالق، ولا ينبغي أن يخضع للمخلوق كما يخضع للخالق. So the cure for political paganism is political monotheism, is to reject any kind of treatment of a human being the way we deal with Allah Azza wa Jal. As I said before, a few times, Al-Allama Muhammad Iqbal, his philosophy is based on two principles, self-negation and self-affirmation. He said, in our relation with Allah Azza wa Jalla, what we need to do is self-negation, complete submission to the will of Allah. As for our relation to the creatures, our obligation is self-affirmation. We need to have some self-respect, and we should not accept to treat a human being the way we deal with our Creator, Allah Azza wa Jalla. أما الهرمية الفرعونية فعلاجها الأفقية النبوية. والأفقية النبوية نجدها في القرآن الكريم وفي السنة المطهرة. ففي القرآن الكريم يقول الله عز وجل وأمرهم شورى بينهم، أي أن بناء السلطة وأداء السلطة كله ينبغي أن يقرر على أساس الشورى الحرة بين المسلمين. ونجدها في سنة النبي صلى الله عليه وسلم في قوله الناس السواسية كأسنان المشط. So the cure for the pharaonic pyramid, we need to destroy this pyramid and build some horizontal structure based on the principles of Quran and Sunnah, the principle of Shura al-Quran and the principle of equality in the Hadith. And this is Hadith from Muhammad sallallahu alaihi wasallam. He said that people are equal like the teeth of comb. الناس السواسية كأسنان المشط. كذلك نجد أيضا الشورى في الشعر العربي، كما نجد من يتمرد على الشورى، فإننا نجد هذه الأبيات الجميلة للشورى تعبر عن روح إسلامية جميلة، وإن كان قلبها بشار القرب والله يغفر له، ليس مشهورا بالالتزام بقواعد الإسلام، ولكنه حقيقة هذه الأبيات عبر عن روح إسلامية جميلة. يقول بشار بن برد: إذا بلغ الرأي المشورة فاستعن بحزم نصيح أو نصيحة حازم، ولا تجعل الشورى عليك غضاضة، فإن الخوافي قوة للقواتم، وما خير كف أمسك الغل أختها، وما خير سيف لم يؤيد بقائل. So we got some verse of poetry in Arabic, someone who is, you know, denying any kind of consultation and he doesn't want to take advice from anybody. These beautiful verse of poetry here teach us the opposite and reflect the Islamic view about shura, about consultation and mutual consultation. Bashar ibn Bolt, one of the poets the Abbasid time, is explaining here that the importance of shura. A leader, he's using a beautiful metaphor, the wing of the bird. Al-Khawadi wal-Khawadim, in the second verse here. وَلَا تَجْعَلِ الشُّورَ عَلَيْكَ غَضَّضَّةً فَإِنَّ الْخَوَادِ قُوَّةٌ لِلْقَوَادِمِ. So, in Arabic, the wing of the bird, you have ايش اسمه الريش هذا؟ feathers. Yes. The feathers here are called القوادم. And the feathers in the back are called الخوافي. Those one usually are strong and big, and those one are small and weak. But still, the bird cannot fly without the two. So if you are a leader, you are here in the front of people, but don't forget that you need people. فَإِنَّ الْخَوَافِ قُوَّةٌ لِلْخَوَادِمِ. So he's using this metaphor to teach leaders to be humble and to know that they need the advice of the ordinary people, simple people, and they cannot do anything without
taking into account their ordinary people. If they are arrogant leaders like this poet who said that he doesn't want advice from anybody and he will get advice only from his soul, so they won't achieve anything. ولا تجعل الشورى عليك وضاغة فإن الخوابي قوة للقوادم. الإمام الذهبي، كان من كبار علماء الحديث، وكتابه موسوعة السير على ابن بلاء من أجمل موسوعات التراجم في الحديث وفي التاريخ. يحكي لنا قصة جميلة للجزء 13 من كتاب سير على ابن بلاء. يقول: دخل أبو مسلم الخولاني على معاوية بن أبي سفيان رضي الله عنه فقام بين السماطين فقال: السلام عليك أيها الأجير. فقالوا: مهد، يعني ماذا تقول؟ فقال معاوية: دعوه فهو أعرف بما يقول، وعليك السلام يا أبا مسلم. ذم وعظه وحثه على العدل. في العادة إذا دخل الناس على الأمير يقولون: السلام عليك أيها الأمير، لكن أبا مسلم لم يقل ذلك، قال: السلام عليك أيها الأجير. الأجير يعني الناس استغربوا ذلك، قالوا: مه يعني ماذا تقول؟ مه هي اسم فعل، يعني نوع من الاختصار لماذا تقول مه. ولكن معاوية يعرف أن أبا مسلم يعني ما يقول، يعني ويعرفه. فالأمير القائد السياسي أجير للأمة، الأمة هي رب العمل وهو أجير، والعلاقة بينهما علاقة تعاقد. فالأمة هي رب العمل والقائد هو الأجير، وبينهما عقد. تدفع الأمة أجرا ماديا معلوما وتعطي مكانة معنوية مشروطة مقابل أن هذا القائد يقوم بالواجب ويخدم وينصح. هذا هو التصور الإسلامي الصحيح. ولما كان الأمير أجيرا كان عنصر الكفاءة السياسية للإسلام هو الأمانة والقوة، لقوله تعالى: إن خير من استأجرت القوي الأمين. فعناصر الكفاءة السياسية للإسلام هي الأمانة والقوة. الأمانة يعني الجانب الأخلاقي والالتزام، والقوة يعني الخبرة، الخبرة الفنية السياسية الدبلوماسية العسكرية إلى آخره. So, Imam al-Dhahabi, one of the scholars of Hadith, is giving us this nice story to teach us something about the Islamic concept on the relation between the rulers and the ruled, between the leaders and people. He talked about one of the scholars of the second generation, Abu Muslim al-Khawlani. He was one of the scholars of Tabi'in from Yemen. He came to Syria and he visited Muawiyah ibn Abi Sufyan, who was the king at the time, the king of Muslims at the time. And instead of saying to him, Assalamu alayka ayyuha al-Amir, instead of calling him Amir, leader, he said, Assalamu alayka ayyuha al-Ajir. Al-Ajir means the employee. I mean, he wanted to tell him, you are the employee of the Ummah. So the Ummah is the employer, and the leader is the employee. And the contract between them is just like contract between any employer and employee. It's not, he has no right to do anything other than what is stipulated in the contract. So in Islam, شروط الكفاءة السياسية في الإسلام، لأن الأمير أجير في الإسلام، فإن شروط الكفاءة السياسية هي أولا الأمانة والقوة كما قال تعالى: من خير من استأجرت القوي الأمين. ثم العلم بعد ذلك، لقول يوسف عليه السلام لملك مصر: اجعلني على خزائن الأرض إني حفيظ عليم. So these are the three criteria of political competence in Islam. A competent leader in Islam need to be strong and need to be trustworthy. Means he need to combine the moral commitment and the technical expertise.
technical expertise, political, diplomatic, military, depends on his position. And also he needs the knowledge, because Yusuf alayhi salam, when he asked the king of Egypt to appoint him in that position, he said that inni haqeequn alim, I am trustworthy and knowledgeable person. Okay, now we come to the heart of this topic. الآن جئنا لقلب هذا الموضوع وهو شروط التغيير. التغيير، التغيير الاجتماعي والسياسي يمكن أن يكون من الأعلى كما نقرأ في سورة كما نجد في مثال يوسف عليه السلام، ويمكن أن يكون التغيير من الأسفل كما نجد في تجارب أنبياء آخرين، ويمكن أن يكون تركيبا بين المنهجين. فالتغيير من الأعلى له شروط. يوسف عليه السلام قصته مثال على التغيير من الأعلى. لم يكن هنالك مسلمون، وكان يوسف عليه السلام فردا، وطبعا جهد الفرد محدود، فكانت منهجية يوسف عليه السلام هي العمل من الأعلى، العمل من داخل البنية السياسية القائمة، العمل من داخل المؤسسة. فطلب من ملك مصر أن يعينه على ذلك المنصب، وقام بدور جميل في إنقاذ أمة كاملة من المجاعة، رغم أن هذه الأمة لم تؤمن برسالته بالمناسبة. وهذا مثال آخر على الرسالة الإنسانية للأنبياء، حتى الذين لا يؤمنون برسالتهم يمكن أن يستفيدوا من خيرها في هذه الدنيا. فالأنبياء رحمة لكل البشر. ونعرف من سورة غافر أن أهل مصر لم يؤمنوا برسالة يوسف عليه السلام، ولذلك لما جاءهم موسى عليه السلام بعد قرون قال لهم ولقد جاءكم يوسف من قبل بالبينات فما زلتم في شك مما جاءكم به حتى إذا هلك قلتم لن يبعث الله من بعده رسولا. فنحن نعرف أن هذه الأمة التي أنقذها يوسف عليه السلام من المجاعة لم تؤمن برسالته. مع ذلك يوسف عليه السلام عمل عملا جميلا، هو عملا خدمة جليلة، والأنبياء إذا دخلوا أرضا جاءوا بالخير، سواء كان أهلها مسلمون مسلمين أو غير مسلمين. لكن للتغيير من الأعلى شروطا لا يتحقق بدونها. أولا العزة، لكي تكون قادرا على التغيير من الأعلى تحتاج إلى عزة النفس، لأنك ستزاحم، لأنك تدخل في مكان الزحام، أنت تدخل داخل نخبة فاسدة متكلسة لا تقبل أن يصعد، يعني أبواب الصعود منافذ الصعود منها صعبة، فتحتاج إلى المزاحمة بالمناكب وعزة النفس. وكان يوسف عليه السلام عزيز النفس، ولذلك لما جاءه رسول الملك قال الملك ائتوني به، فلما جاءه الرسول طبعا لم يذهب معه، فلما جاءه الرسول قال ارجع الى ربك فاساله ما بال النسوة اللاتي قطعن ايديهن ان ربي بكيدهن عليم. يعني يوسف عليه السلام بعدما مكث في السجن 7 سنين وجاء رسول من الملك يقول له تعالى، لم يقبل، يعني يريد ان يبقى في السجن حتى يعاد له الاعتبار بلغتنا المعاصره، حتى تظهر براءته ويظهر من الذي كذب ومن الذي افترى ويعلم الناس أنه بريء، بعد ذلك يخرج من السجن. وقد أخبرنا النبي محمد صلى الله عليه وسلم في حديث البخاري حديث جميل حول يوسف عليه السلام، يعني يدل على قوة يوسف. قال النبي صلى الله عليه وسلم نحن أولى بالشك من إبراهيم، ولو مكثت في السجن 7 سنين ودعاني الداعي لأجبت. يعني يشير إلى قصة يوسف عليه السلام، يقول حتى النبي صلى الله عليه وسلم يقول أنا لو جلست مثل يوسف عليه السلام في السجن 7 سنين وجاءني رسول الملك قال اخرج سأخرج على طول، لكن يوسف عليه السلام لشدة صبره واحتماله وعزة نفسه رفض أن يخرج من السجن حتى يعاد له الاعتبار ويظهر الحق ويعترف أولئك النسوة بجرمهن وبكذبهن وافترائهن عليه. فالذي يريد أن يغير من الأعلى ويقتحم داخل نخبة سياسية فاسدة يحتاج إلى أن يكون عزيز النفس قوي الشخصية
صلب الإرادة حتى يستطيع أن يؤثر ولا يتأثر. So there are three methods of change. We learn from the stories of the Holy Quran that there are three methods of political change or social change. One of them is change from above. It means you go and you participate in the political elite, you become a part of it and you try to change it from within. The other method is change from below. You forget about the corrupted elite, you go to ordinary people, you try to change them, their way of life and their belief, their conception, and you start building from the bottom. And the third method is to combine between the two, from above and from below. So the story of Prophet Yusuf, peace be upon him, is a good example of change from above. Yusuf alayhi salam came to Egypt, he joined the political elite, even if it was pagan elite, and he played a very important role, political role and economic role, and he saved the whole nation from starvation. But there are some conditions that are necessary for anyone who wants to change from above. The first condition is that he has to have a very strong personality and a high level of self-esteem and self-respect. And Yusuf alayhi salam has that, as we read in his story about the king and those women in his story. الشرط الثاني هو الإيجابية. إذا أردت أن تغير من الأعلى تحتاج أن تكون إيجابيا، لا تنتظر، تكون صاحب مبادرة. فيوسف عليه السلام مباشرة قال الملك اجعلني على خزائن الأرض. وهنا إشكال فقهي في الفقه الإسلامي، لأنه في الفقه الإسلامي يقولون أنه من الحرام أن تطلب منصبا سياسيا. يقول النبي صلى الله عليه وسلم لأبي موسى الأشعري: والله إنا والله لا نولي هذا الأمر من سأله أو حرص عليه. فالنبي صلى الله عليه وسلم يقول هذا، لكن لماذا طلب يوسف عليه السلام المنصب إذا كان طلب المنصب حرام؟ ابن حجر في فتح الباري لما شرح الحديث يقول إن هذا الحديث مشكل يعني خصوصا إذا قارناه ما ورد في الآية عن يوسف عليه السلام، ثم يحاول أن يجد توفيقا بين الحديث والآية فيقول: إذا كنت مقتنعا بينك وبين الله أنك الأكفأ للمنصب فيجوز لك أن تطلب المنصب، بل قد يجب عليك أن تطلبه. من الأمانة أن لا تترك مصالح الناس تضيع لأيدي أناس لا كفاءة لهم، وأنت تعرف تدرك بينك وبين الله أنك الأجدر والأقوى والأكثر أهلية للقيام بهذه المهمة. So the second condition of changing from above is to be positive and to have the initiative in your hand. When Prophet Yusuf, peace be upon him, came to the king of Egypt, he took the initiative and he told the king, appoint me on the treasures of the land. I'm a very trustworthy and knowledgeable man. So I'm the only one who can take care of, and the only one who can plan to avoid, to protect people from starvation in these coming seven years of drought. The third, الشرط الثالث للتغيير من الأعلى هو الكفاءة، كما قال يوسف عليه السلام: إني حفيظ عليم. والشرط الرابع هو التجرد، يعني أن لا يكون لك مصلحة ذاتية ومنفعية. إذا دخلت نخبة سياسية وأصبحت جزءا منها، تذكر أنك تعمل لله وأنك تريد تحقيق مصالح العباد. ويوسف عليه السلام كان متجردا إلى حد أنه أنقذ أمة وثنية من المجاعة، أمة لم تؤمن به أبدا ولم تؤمن برسالته، ومع ذلك أنقذه من المجاعة. فنحتاج إلى نوع من التجرد لخدمة مصالح العباد، وأن لا نكون نخدمهم من أجل خدمة أنفسنا فقط. So the third and the fourth condition of changing from above is first the competence. Yusuf alayhi salam was very competent and he said that to the king. He said, I'm trustworthy and knowledgeable man. And the second is selflessness. Means when we serve people, we don't serve them in order to advance our own personal ambition. We don't do it
in an opportunistic way. We do it, we know that we are doing the right thing, and we know that Allah is already watching over us, and we need to do the right thing regardless of whether this will advance our personal interest or not. So, this is just to give an idea about change from above. هذا بس ما يعطينا ذكرى عن طريق التغيير من الأعلى. فأنت تركز على النخبة وتحاول أن تغيرها ثم توسع تغيير نازلا إلى الشعب. هذه طريقة التغيير من الأعلى. This is just to give an idea about the change from above. You start with the elite, you try to infiltrate the elite and influence, and then down to the ordinary people. There is another, هناك منهج آخر للتغيير من الأسفل. وأغلب الأنبياء يتبعون منهج التغيير من الأسفل لأنه أبقى وأعمق وأصح. تذكروا أن يوسف عليه السلام رغم أنه كان كبير الوزراء في عهد فرعون وأنقذ أمة من المجاعة لكن الناس لم يؤمنوا برسالته. ولما توفي يوسف عليه السلام انتهت رسالته معه واندثرت. كما قال الله عز وجل على لسان موسى عليه السلام: ولقد جاءكم يوسف من قبل بالبينات فما زلتم في شك مما جاءكم به حتى إذا هلك قلتم لن يبعث الله من بعده رسولا. يعني لما توفي يوسف عليه السلام انتهت الرسالة وانتهى كل شيء. والتغيير من الأعلى أحيانا لا يمتد إلى الأسفل ولا يؤثر. وقد رأينا أن ملك الحبشة دخل الإسلام. المسلمون في الحبشة أثروا من الأعلى. لكن شعب الحبشة لم يدخل الإسلام. فالتغيير من المشكلة التغيير من الأعلى أنه أحيانا لا يكون له جذور ولا يستمر. So one of the problems of trying to change the society from above is that sometimes it doesn't take roots, doesn't take deep roots within the society. You might influence the elite, but in a short period of time, everything might be gone and lost. So that's why most of the prophets actually follow the other way. Change from below means changing ordinary and simple people first and start building on this solid foundation. لو نظرنا إلى الأنبياء أغلب الأنبياء وهناك حديث في البخاري حديث أبي سفيان وقيصر الذي تحدثنا عنه من قبل. قيصر لما التقى أبا سفيان في الشام وسأله عن النبي صلى الله عليه وسلم كان من أسئلته له: هل أتباعه من الفقراء أم الأغنياء؟ فقال أبو سفيان: عامة أتباعه من الفقراء. فقال قيصر: وكذلك أتباع الأنبياء. So أغلب أتباع الأنبياء من الفقراء. وهنا عندنا في سورة الشعراء من الواضح أن نوح عليه السلام كان أغلب أتباعه من البسطاء، ولذلك قال له قومه: أنؤمن لك واتبعك الأرذلون. ثم أيضا نجد أن النبي صلى الله عليه وسلم عاتبه الله عز وجل في إعراضه عن عبد الله بن أم مكتوم في قوله تعالى: عبس وتولى أن جاءه الأعمى. كما نجد في الحديث البخاري قال: عامة أتباعه من الفقراء، قال: وكذلك أتباع الأنبياء. ونجد في حديث الهجرة إلى الحبشة أن عمرو بن العاص قال للنجاشي: إنه قد صبر إلى بلدك منا غلمان سبها، فكأنه يستحقرهم. ونجد في حديث النبي صلى الله عليه وسلم: إن اللهم إن يسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين. So, most of the followers of the prophets are simple and poor people, and most of the prophets usually apply the method of changing from below and change from above. مع ذلك فإن عموم الدعوة الإسلام يقتضي التركيب بين المنهجين. يعني أن لا نيأس من النخبة حتى ولو كانت نخبة فاسدة ومتكرسة، وأن لا نيأس من عامة الناس، وإنما نجمع بين الأمرين. وإذا نظرنا إلى قصة موسى عليه السلام نجد أنه جمع بينهما، فهو أولا حاول هداية فرعون، ولذلك قال الله عز وجل له:
فقل هل لك إلى أن تزكى وأهديك إلى ربك فتخشى. فموسى عليه السلام بدأ أولا بمحاولة هداية فرعون. لما يئس من فرعون ومن نخبته بعد ذلك ركز على فقراء بني إسرائيل الذين اتبعوه وعلى استنقاذهم وإخراجهم من العبودية في مصر. بعد ذلك انتقل إلى مرحلة أن أصل معنا بني إسرائيل ولا تعذبوا. فموسى عليه السلام جمع بين المنهجين، ونبينا محمد صلى الله عليه وسلم جمع بين المنهجين أيضا. فنجد أن أغلب أتباعه من الفقراء، لكن يوجد بين أتباعه أغنياء أيضا. أبو بكر الصديق كان رجل أعمال ذريا، وعثمان بن عفان كان رجل أعمال ذريا، وعبد الرحمن بن عوف كان غنيا ذريا، وسعد بن أبي وقاص، والعباس عم النبي صلى الله عليه وسلم كان من أثر الأثرياء. فيوجد بين المسلمين في العهد النبوي من هم فقراء ومن هم أغنياء. فمنهج النبي محمد صلى الله عليه وسلم هي الجمع بين المنهجين، أن لا أن نحاول النخبة ولا نيأس منها مهما فسدت واستبدت، وأن نحاول أيضا بسطاء الناس ولا نستعلي عليهم في خطابنا التغييري والإصلاحي. والله تعالى أعلم. So because the message of Islam is a universal message, we should combine between the change from above and the change from below. That's the way of Prophet Muhammad sallallahu alaihi wasallam. That's the way Prophet Musa alayhi salam, as we see in these two verses of Surah An-Nazi'at and Surah Shura. And also, even if most of people, followers of early Muslims, most of early Muslims, followers of Prophet Muhammad, peace be upon him, were poor people. But we have also among the early Muslims very rich people, like Khadija, the wife of Prophet Muhammad sallallahu alaihi wasallam. Abu Bakr as-Siddiq was rich. Uthman ibn Affan was a very rich man. Abd al-Rahman ibn Awf, Sa'd ibn Abi Waqqas, al-Abbas. There are among the richest people who accepted Islam among the early Muslims, and there are many poor people also. والله تعالى أعلم. وجزاكم الله خيرا على حسن الاستماع. والسلام عليكم ورحمة الله وبركاته. Now it's your turn for any question and comments, inshallah. تفضل. أي تعليقات وأي تساؤلات وتصحيحات حول فقه التغيير قراءات سياسية في قصص القرآن. تفضل أستاذ. نبدأ بك، نعم، تفضل. طيب، بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله. الحقيقة الأستاذ طرح موضوعا هاما في تقديري على غاية من الأهمية، منهج التغيير أو فقه التغيير عند كل العاملين للتغيير. الحقيقة هذا الموضوع ليس فقط خاص بالعاملين للتغيير على قاعدة الإسلام، وإنما خاص بكل أو يهم كل حركات التغيير حتى التي لا تستند إلى مرجعية الإسلام، حتى الحركات مثلا في مجتمعات غير إسلامية بالمرة، في أوروبا الشرقية، في أمريكا الجنوبية، في غيرها. أي حركة تغيير مطروح عليها أو يطرح عليها أو على المؤسسين أو على المبتدئين، أول قضية تطرح عليهم ما هو المنهج الذي نعتمده في نقل مجتمع ما من وضع إلى وضع ثاني، من وضع واقعي هو ما هو عليه في هذه اللحظة التاريخية إلى وضع مأمون أو إلى مثال في الذهن مأمون. الحقيقة بالنسبة لمن يستندون إلى مرجعية الإسلام، طبعا الإسلام بحكم أنه الرسالة الإلهية الخاتمة لم يكن ولا يمكن أن يكون مطروحا عليه أن يعطي أساليب تغيير مفصلة، ليس لا يمكن أن يطرح عليه هذا، وإنما وضع جملة من القواعد الأساسية التي أي جماعة تغيير إسلامية أو أي مجموعة تريد أن تغير على مرجعية الإسلام عليها أن تحترمها وأن تستند إليها. وفي هذا الصدد يعني هو الحقيقة الأستاذ طرح قضية تغيير البنية السياسية القائمة أو تغيير الشعب أو تغيير المجتمع. الحقيقة الإسلام نقصد به ليس الإسلام الكلي من آدم إلى محمد، وإنما نقصد به ما جاء به محمد عليه الصلاة والسلام. واضح يستند إلى القاعدة، لأن أولا جزيرة العرب لم تكن فيها سلطة مركزية،
لم تكن فيها دولة ولم دولة مركزية ولم تكن فيها سلطة مركزية. نعم كان فيها بعض التجمعات الحضارية وكانت فيها بعض الرؤوس أو الزعامات، ولكن لم تكن لها سلطة مركزية عليها. فالتغيير الذي مارسه الرسول عليه الصلاة والسلام كان تغييرا أفقيا، كان تغييرا يعتمد الناس بمختلف منازلهم الاقتصادية، منهم الغالبية البسطاء والفقراء، وفي مثل ما قال في أغنياء، ولكن هذا هو تغيير أفقي بالأساس. الذي يهمنا هو الواقع المعاصر الذي تطرق إليه في بداية المحاضرة، بداية المحاضرة. نعم سأختم. الذي يهمنا هو في هذا الواقع الآن، وخاصة في واقع مجتمعاتنا العربية المسلمة، نحن الآن موجودين في الغرب، وإن الغرب نحن مهما فعلنا دور الفعل الإسلامي في الغرب معروف ومحدود وله حدوده، ولكن نقصد مجتمعاتنا تريد أن تغير، علينا أولا أن تعرف قواعد الأساسية في الإسلام التغيير. أبسطها أدعو إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن. قاعدة الأولى أن طالما وجد مجتمع أو فضاء في حد أدنى من الحريات وفي حد أدنى من حرية التعبير، الذي يفهم دينه عليه أن يبدأ من هناك. إذا وجدت فرصة أخرى فوقية مثلا لتمرر مصلحة، هذه لن تكون ليست بديل عن التغيير الجذري الأفقي الذي هو في قاع المجتمع. القاعدة الأولى هي الانحياز للمجتمع لعامة الناس وليس للهياكل السياسية، لأن الهياكل السياسية لا يمكن أن تبني تغيير حضاري، والتغيير الإسلامي هو تغيير حضاري ولا يمكن. وشكرا. جزاك الله خيرا حسن. تفضل. نعم، تحدثت في المحاضرة عن المنهج الذي استعمله الأنبياء للتغيير. لكن رسالة الأنبياء أخلص ما ذكر الأخ It's not a question, it was a comment. So our brother is saying that we need to focus, in Muslim countries we need to focus on the change from the law, not change from above. That should be our main concern. If there is an opportunity, accidental opportunity within the elite, so we can use that, but the real strategy of change should be based on change from below. That is the deep and the lasting change. That's the main idea of the comment of our brother, and I'm sorry if I reduce it in just a few words. Tafadhal. Yes. إلى رسالة الله إلى الإسلام. نعم. لكن تحدث عن منهجية السياسية أو التغيير السياسي. فما هو الهدف؟ لأن في المجتمعات الإسلامية فالناس كلهم مسلمون. صحيح أن هناك وثنية سياسية وأن هناك فساد وأن الناس يعني زاغوا عن الإسلام. لكن الهدف مختلف. فهدف الأنبياء كان هو دعوة الناس للإسلام. نعم بس ولكن ما هو الإسلام؟ يعني هو الإسلام بالمعنى الشامل، بما في ذلك هو حقيقة هدف الأنبياء هو القيام بالقسط، هو أن يقوم الناس بالقسط. هذا ما يخبرنا الله عز وجل، لقد أرسلنا رسلنا بالبينات وأنزلنا معهم الكتاب والميزان ليقوم الناس بالقسط. كل الأنبياء وكل الرسالات هدفها القيام بالقسط. عبادة الله عز وجل هي جزء من القسط، لأن من يشرك بالله، لأن الشرك ظلم عظيم، فهو يظلم نفسه، هذا خالق القسط. وظلم الناس هو أيضا انحراف عن القيام بالقسط. فالأنبياء جاءوا بالإسلام، ولكن ليس الإسلام بمعنى الشعائر فقط، وإنما الشعائر جزء منهم، والمعاملة جزء منهم، والعدل جزء منهم، وحقوق الإنسان وكرامة الإنسان، هذا كله يدخل في نطاق القيام بالقسط. فإذا كانت المجتمعات المسلمة حافظت على جوانب من الدين وضيعت جوانب أخرى، فعلينا أن نركز على ما ضاع. مثلاً إذا كنت المجتمع من المصلين، لكنه مجتمع يسود فيه الظلم الاجتماعي والظلم السياسي، فأنت واجبك ليس الحديث عن الصلاة. الناس أصلاً يصلوا كل يوم، واجبك أن تتحدث عن
الثغرات الموجودة، الإصلاح، أصلح الثغرات الموجودة. ولذلك المصلحون يركزون من عصر إلى عصر، قد تختلف يعني منهج الإصلاح أو نقاط التركيز تختلف من عصر إلى عصر، من شخص إلى شخص، ومن حركة إصلاحية إلى أخرى بحسب الحاجة وبحسب الضرورة والثغرة التي تحتاج إلى سد. فلا نقول إن الذين يريدون إصلاح المجتمعات الإسلامية سياسيا أنهم مخالفون لمنهج الأنبياء، لا بالعكس، هم حقيقة سائلون على منهج الأنبياء، لكن لأن الجانب السياسي هو أكثر الجوانب الإسلامية تضييعاً في حياتنا، والحديث النبوي قال هذا: لتنقضن عرى الإسلام عروة عروة، أولها الحكم وآخرها الصلاة. أول عروة من عرى الإسلام نقضت هي النظام السياسي منذ عام 38 هجرية، منذ حرب صفين. والصلاة هي آخر شيء، والصلاة الحمد لله أغلب المسلمين لا زالوا محافظين على الصلاة. So the issue is the Islam is a very comprehensive way of life, and Allah Azza wa Jalla is teaching us in Surah Al-Hadid that all messengers of Allah and all messages that were sent down from Allah Azza wa Jalla, the purpose of all of this is that people establish justice. Justice in the broad sense. Justice in our relation with Allah Azza wa Jalla, and justice in our relation with His creation. So if we deny Allah Azza wa Jalla, we are committing injustice but against our own souls. You find in Quran in many verses, وَمَا ظَلَمْنَاهُمْ وَلَكِنْ كَانُوا أَنْفُسَهُمْ يَظْلِمُونَ. إِنَّ الَّذِينَ تَوَفَّاهُمُ الْمَلَائِكَةُ ظَالِمِي أَنْفُسِهِمْ. Sometimes people commit injustice against their own souls. By denying Allah Azza wa Jalla, by rejecting the truth, we are committing injustice against our own souls. Sometimes we commit injustice against others. So the prophets came to correct these two kind of injustices. But if you want to summarize Islam, if you want to summarize the essence of the message of all prophets of Allah, you find the summary in the Holy Quran: لِيَقُومَ النَّاسُ بِالْقِسْطِ. لَقَدْ أَرْسَلْنَا رُسُلَنَا بِالْبَيِّنَاتِ وَأَنزَلْنَا مَعَهُمُ الْكِتَابَ وَالْمِيزَانَ لِيَقُومَ النَّاسُ بِالْقِسْطِ. So you're right. The prophets came to call people to Allah Azza wa Jalla, but in the rituals, sha'air, in the social interaction, in the financial transaction, in the political system, in everything. قل إن حياتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له. تفضل. زيد, do you have a next? نعم تفضل. You want more, yeah? فمحمد عليه الصلاة والسلام كان هو آخر الأنبياء. فكانت رسالته مركزة على الدعوة إلى التوحيد. نعم. على أن الناس يسلموا، على أن يقوي إيمانهم. وكانت دعوته التوحيد بما في ذلك التوحيد ما سميناه التوحيد السياسي. نعم أنا أتفق. يعني ما نقبل عبادة الزعماء. نعم أنا أتفق معك في كل شيء. نعم تفضل. فقط المنهجية, لأنك حينما تحدثت عن الأنبياء يعني طرحت منهجية. وحين حديثك عن التغيير السياسي تحدثت عن منهجيات. نعم. فمنهج منهجية الأفق ومنهجية من الأعلى ومن الأسفل. نعم. قارنت هذه المنهجية مع منهجية الأنبياء. نعم. في حديثك وفي تحليلك لمنهجية من الأعلى ومن تحت ربما تكون مقارنة غير متناسقة مع منهجية الأنبياء. لماذا؟ لأن الواقع مختلف والهدف مختلف. فمحمد عليه الصلاة والسلام كان يدعو الناس ليؤمنوا بالله, ليؤمنوا بالله ويؤمنوا بالقرآن ورسالة الإسلام. نعم. في واقعنا الحالي, في واقعنا الحالي سواء في البلد الذي نعيش فيه, هو أن ندعو الناس للإسلام, ليتعرفوا على الإسلام. نعم. هدفنا ليس هو مثلا أن نحكم مثلا كاتم أو نحكم أوطوا أو نحكم البلد, لكن هدفنا الآن هو أن ندعو الناس لكي يتعرفوا على الإسلام ولكي يؤمنوا بالإسلام. نعم. في بلد عربي مسلم هدف مثلا أي جماعة مسلم أو أي جماعة أو أي حزب سياسي, لأن الناس كلهم مسلمون, هو أن يعملوا مثلا العدل,
أن يتخلصوا من هذه الوثنية السياسية التي تحدثت عنها. نعم. لكن منهجية يمكن أن تكون مختلفة من بلد إلى آخر. طبعا أنا لا أختلف في هذا، المنهجية تختلف والسياق التاريخي يختلف. ولما سلك يوسف عليه السلام مسلك طريق من الأعلام هذا كان هو الصحيح في سياقه، نحن لا نستطيع أن نقول أن يوسف عليه السلام أخطأ في منهجه، إنما المنهج الذي اتبعه كان هو المنهج السليم بالظروف التي هو فيها. وأنبياء آخرون سلكوا منهج طريق من الأسفل أو جمعوا بين المنهجين، والسياق له دور ما في شك. والأقليات، وأنا قلت وكررت هذا مرات من قبل في جاليات الإسلام يا أخواننا، واجب رسالة الأقلية هي أن تكون أكثرية، ليست رسالة الأقلية أن تحكم وأن تبني النظام سياسيا وقانونيا، وإنما الأقلية هي تعيش في مرحلة الدعوة، مثل حال النبي صلى الله عليه وسلم في مكة، لم يسعى إلى بناء بنية سياسية ولا بنية قانونية ولا قضايا، وإنما سعى إلى كسب الناس لقبول الحق مبدئيا. لما يقبله مبدئيا يبدا بعد ذلك التفصيل والتنزيل والتطبيق. فواجب الاقليات المسلمه، طبعا من حق الاقليات ان تساهم في الحياه العامه، وسنتحدث ان شاء الله عن مشاركه المسلمين في الحياه العامه والسياسيه، لكن مع ذلك استراتيجيه بعيده المدى بالنسبه لمن هم في طور الدعوه هو الدعوه، هو كسب الناس لقبول الإسلام ابتداء، ثم بعد ذلك يأتي التفصيل والتنزيل. So I don't disagree with you. I agree exactly that every text has a context and you cannot ignore the context. When you act within a society, you have to take into account the social context. So if you're living in a Muslim minority, it's not like if you're living in a Muslim majority. If you are a part of a Muslim minority, the mission of a minority is to be a majority. So it's not to build a state or to build a legal system, etc. No, it's to win the heart and mind of people to accept Islam first. That's the mission of a minority. After that, when this minority become majority, then they move to building the political institution or legal institutions. That's at least what we learn from the life of Prophet Muhammad Sallallahu Alaihi Wasallam. When he was in Mecca, he never talked about political issues or legal issues. He was just asking people, accept the oneness of Allah Azza wa Jalla, take care of the orphans, take care of the widows, take care of the poor people. He was talking in a very broad, general terms to make people accept the truth in principle. When people accept the truth in principle, you move to the detailed and practical agenda. Wallahu a'lam. Now, تفضل. شيخ في الوقت الحاضر مسألة الأقليات هي شأن ما تهدد الاستقرار في بعض الأحيان. كيف يمكن التوفيق بين مسألة الأقليات وبين ضرورة الشعوب في المجتمعات؟ معلوم أن مسألة الأقليات تقصد الأقليات داخل المجتمعات المسلمة؟ نعم. يعني ايش المشكلة مع وجود أقليات المجتمعات المسلمة؟ قضية الأقليات، الأقليات الدينية، الأقليات غير المسلمة داخل المجتمعات الإسلامية هي ليست مشكلة حقيقة، ولم تكن مشكلة في التاريخ الإسلامي، والإسلام بني على أساس التعدد والقبول بالتنوع في المجتمع، ابتداء من الدولة النبوية التي أقامها محمد صلى الله عليه وسلم. كانت دولة فيها يهود بني قريظة والنضير وقينقاع يهود المدينة، وكان فيها نصارى هجران جزء منها، وكان مجوس هجر جزء منها. فالإسلام منذ البدء قام على أساس مجتمع متنوع دينيا. الدولة الإسلامية ليست دولة المسلمين وحدها، إنما هي دولة العدل، كما قال الله عز وجل للنبي صلى الله عليه وسلم: وأمرت لأعدل بينكم، الله ربنا وربكم، لنا أعمالنا ولكم أعمالكم. يعني حتى ولو اخترت دينا غير الإسلام فيبقى واجبي أن أعاملك بالعدل والقسط، وأن أطالبك أن تعاملني بالعدل والقسط. فلا شيء يجتمع عليه البشر قيمة عالمية مثل العدل.
ولذلك جعل الله عز وجل رسالة الأنبياء كلهم أن يقوم الناس بالقسط. مع الأسف في عصور الانحطاط تميل المجتمعات إلى الانكفاء وإلى الخوف من نقاط الخلاف والخوف من يختلفون عنك دينيا والخوف من التدخلات الخارجية. هذه علامات عصور الانحطاط. في أيام الازدهار يثق الناس بنفوسهم وينفتحوا على الثقافات الأخرى ويقبلوا التعدد والتنوع. في أيام الانحطاط يكون نوع من الخوف على الذات، نوع من الاكتفاء والابتلاء والانكفاء، ويؤدي ذلك إلى التعصب ضد الأقليات. والتعصب طبعا لا خير فيه لأنه فقر، كما كتب البروفيسور عبد الحكيم مراد مقاله، مقال عنوانه The Poverty of Fanaticism، يعني فقر التعصب. التعصب فقر، لأنك لما تتعصب تغلق نفسك فلا تستفيد مما عند الآخرين، تحس أنك خلاص أنت مليان ما تحتاج أحد، وهذا بحد ذاته فقر. الفقر الثقافي يأتي من التعصب، والتعصب فقر. هو مقال جميل يعني موجود على الإنترنت، مقال لعبد الحكيم مراد، وهو أستاذ، هو مسلم، أكاديمي مسلم بريطاني، أستاذ أكسفورد، وعنده كتب دراسات جميلة في التصوف الإسلامي وفي تاريخ الإسلام. We need to be careful about the poverty of fanaticism. Fanaticism is really made. If you become fanatical about your faith or your way of life, you're putting yourself in a state of poverty, cultural poverty. Because you reject everything that others have, you feel that you are full, you don't need anything, you get full of yourself, and that's really very dangerous. And we need to avoid that. And Abdul Hakim Murad, or his original name is T.J. Winter, Professor Winter from Oxford. He's a British Muslim academician, has a very nice article with the title The Poverty of Fanaticism. And it's a good article to look at. Tell us, Dana. وأريد أن أسأل كيف يمكن أن نفهم النصوص النبوية والأحاديث النبوية في موضوع طاعة ولي الأمر والطاعة في المنشط والمكره، ولو أمر عليك عبد حبشي رأسه كزبيبة إلى غير ذلك من هذه النصوص التي فهمت في سياق معين من بعض المدارس الفقهية على أنه تكريس للاستبداد. كيف نفهم هذه النصوص النبوية في ضوء مفهوم التوحيد السياسي ومفهوم الشورى ورقيق المسائل التي الحقيقة دعوة النبي صلى الله عليه وسلم إلى الطاعة جاءت في سياق تاريخي كشف عنه ابن حجر رحمه الله بشرحه لهذه الأحاديث. ابن حجر قال إن العرب اعتادوا على عدم وجود السلطة أصلاً والتمرد على السلطة. قريش مثلاً كانوا يفتخرون يقولون نحن قبيلة لقاح لا ملك لنا، يعني يفتخرون أن ما في سلطة في حياتهم، زي الموريتانيين عاشوا 1000 سنة بدون سلطة، فنحن عايشين مرتاحين في صحراء نمشي يعني نصول ونجود. فلذلك كان الفقهاء يسمون موريتانيا البلاد السائبة، يعني ما في سلطة ما في شيء، كل واحد سائب لحاله. فالعرب في ما قبل الإسلام كانوا يعيشون حياة سائبة مثل حياة الصحراء، ويفخرون بأنهم لا سلطة لهم، حتى يحتقرون الملك والملوك والسلطة. ولذلك قال قائلهم إذا بلغ الفطام لنا صبي يخر له لجبابر ساجدين، ونشرب إن وردنا الماء صفوا، ويشرب غيرنا كدرا وطينا. لما جاء الإسلام كان لا بد من التأكيد على معاني الانضباط والطاعة، ولذلك تكررت أحاديث كثيرة. لكن الخطأ وقع حينما نقل بعض الفقهاء عفى الله عنهم هذه الأحاديث من السلطة الشرعية إلى السلطة غير الشرعية، وأعطوها للسلطة غير الشرعية. النبي صلى الله عليه وسلم يتحدث عن طاعة السلطة الشرعية، السلطة التي بايعتها باختيار. من بايع منكم إماما فأعطاه صفقة يدي وذمرة قلبي فليطعه ما استطاع. يعني إذا بايعته اختيارا والتزمته أصبح هذا عهدا بينك وبينه أمام الله، فليس من حقك أن تتمرد عليه. والمجتمع العربي كان سهل فيه التمرد يعني. فهذا هو السياق الذي ورد فيه حديث الطاعة. لما انقلبت الخلافة إلى ملك
بدأ بعض الفقهاء مع الأسف يعطي أحاديث الطاعة التي وردت في السلطة الشرعية يعطونها للسلطة غير الشرعية، وهذا هو مكمن الخلط في ذلك. So the question is about many hadith Prophet صلى الله عليه وسلم that talk about the necessity of obeying the authority. So how can we understand this? And what I want to say is that first, there is a historical context that we need to understand. In pre-Islamic Arabia, people, many people lived without authority actually. There was no state, there was no central authority. And the Arab tribes before Islam used to pride themselves that they don't submit to any king. And that's why Prophet Muhammad was teaching them discipline and obedience for the legitimate authority. But all of those hadith about obedience are actually talking about the legitimate authority, not the illegitimate one. And the deviation in the interpretation happened when some scholars, may Allah forgive them, gave this right of obedience. That was for the legitimate authority, they gave it to the illegitimate authority. And that's actually the opposite of what Prophet Muhammad Sallallahu Alaihi Wasallam said. Allah Ta'ala. إذن إذا علمكم هنالك سؤال أو استشكال إن شاء الله نختم هنا هذا الموضوع عن فقه التغيير قراءة سياسي لقصص القرآن على أن نلتقي بكم في موضوعات أخرى إن شاء الله وجزاكم الله خيرا على حسن الاستماع والسلام عليكم ورحمة الله وبركاته